السلام علیکم، میں رب نواز، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل رب نواز ولاگ۔ تے تریہہ اساں کھڑے سے ہیں ٹائم دیرہ غازی خان، ڈی جی خان، ماشاءاللہ صابر خان دے علاقے اچ۔ ماشاءاللہ خوبصورت ماحول ہے۔ صابر، ہیں جہاز تے تساں ویندے رہندے کیا؟ ہاں بھائی، ہاں، جہاز ہی جرا۔ ڈرائیور ہی تلوں ستا پئے؟ ہاں بھائی، او ݙیکھ، اے جو ٹیم والے، او تلے ستا پئے۔ اے تاں تلے۔ اساں ݙیکھ کے ہاں پھردا۔ پچھلا پاسا کیڑے ڳیا؟ پچھلے تاں بندے جاتے پئے کھڑے نے۔ بس یار، میں سواری لاہوݨ ڳیا ہوسی۔ اچھا۔ ہاں، ہاں۔ ہاں، صحیح ملا۔ ہاں، سواری لاہوݨ ڳیا۔ سواری کرے، ڈی جی خان جہاز سواری تو لاہوݨ ڳیا۔ ہاں، واہ۔ ہاں؟ ہاں صابر۔ سارے ڈی جی خان سواری اتھوں لاہندن کیا؟ اے سی، اے دیرے غازی خان جننا ہی جہاز تے ویندے نہیں۔ ڈرائیور فی الحال ستا پئے، تے کرنا پئے۔ ماشاءاللہ، بڑا ہی خوبصورت نظارہ ہے۔ ماشاءاللہ، خوبصورت ماحول ہے۔ بڑا ہی ماشاءاللہ خوبصورت منظر ہے۔